السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے، ٻچے راضی ہن، انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، ڈیلی تہاݙے کنے یوٹیوب دے اتے ویڈیو بھیجیندے ہاں۔ اور تہاݙے محبتیں دی انتظار وچ ہی ساݙے گھڑیاں گزردین، وقت بسر تھیندے۔ ساکوں تہاݙے کمال محبتیں دی ضرورت ہے۔ ساݙے چینل کوں چلواوݨ دے وچ تہاݙے محبتیں دی ڈھیر ضرورت ہے۔ اللہ سائیں تہاکوں سلامت رکھے، ساری حضور دی امت دی خیر ہووے۔ ایویں ہک دا ہک ݙوہڑا تہاݙے محبتیں دی نذر جو توں نال ہاویں لکھ خوشیاں ہن، توں نکھڑیں مونجھ پکڑ ڳئی ہے۔ تیݙے ہجر دا ہتھ ایں ہاں وچ پئے تھی سک تے جان لکڑ ڳئی ہے۔ میکوں ݙیکھ اڄڑدا دشمن دی ہتھوں گردن یار اکڑ ڳئی ہے۔ نمی اݨ کھٹ رہ ڳیا پھتکݨ دا، تیݙی مونجھ چودھار جکڑ ڳئی ہے۔ نمی اݨ کھٹ رہ ڳیا پھتکݨ دا، تیݙی مونجھ چودھار جکڑ ڳئی ہے۔ دوستو، السلام علیکم، اللہ تہاکوں سلامت رکھے۔